السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ بسم اللہ الرحمن الرحیم چچو یعنی فائدہ و ثواب انت۔ تو منی عزیز بچار، بسم اللہ تو یک بلائیں عظیمی چیزی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کاری کہ بے بسم اللہ بہ بی، آئی مثال ہمیشیں کہ آ بے دمبیں، بے مقصدیں، یعنی بے برکتیں۔ تو بسم اللہ یک بلائیں چیزی۔ تو بہرحال ایشی ثواب بھی سکیں عظیمی ثوابے، چیا کہ اللہ ناما تو گوشے ما شروع کئیں۔ اللہ دو صفاتی نام ایشی توکا ما۔ اللہ وتی ذاتی نام اللہ، دو صفاتی نام رحمان و رحیم، اور یعنی کہ یکدم ہم یکیں گونڈیں کلمہ توکا موجود انت۔ ویسی بھی ای لفظ جو بائیں، با حرف جار گوشگ بی، ایشی توکا درو ہم موجود انت۔ پدا لفظ اسم پیداکیں، آ یک مزنیں وت پر طاقتی، یعنی اللہ نام گوں اسم اللہ کہ اللہ ناما چی اور بائے گما شروع ہیں۔ تو نوں اندازہ بجن کہ یعنی اے چچو ایشی توکا قوت ما بسم اللہ الرحمن الرحیم توکا مردم سوچت بھی نہ کن۔ یک سبحان اللہ یہ توکا چچو طاقت ما کہ یعنی یک سبحان اللہ شائما پر کنت۔ یک سبحان اللہ جنت یک درچکی رودینیت۔ نوں تو اندازہ بجن گڑا بسم اللہ الرحمن الرحیم یہ چرائی چی گیشتر طاقتوری چیزی۔ تو بہرحال ای یک عظیمی مزنیں ثوابی اور مزنیں طاقتوری چیزی۔ ایشی اگہ یک مردمی ہر جاگہ ہر کارے توکا استعمال بکن، گڑا بچاری کہ چچو نفع اللہ پاک دنت۔ تو بہرحال بسم اللہ الرحمن الرحیم اگر فوائد بیان کنگ بباں تو یقیناً سک لمبا روت، لیکن ہمیچو یعنی بسمجھ کہ ہر کارے کہ بغیر بسم اللہ بہ بی، آ دم بریدیں، گڑا تو نوں اندازہ بجن کہ آ چچو بسم اللہ را اللہ پاک طاقت مان کتا۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب اچھی مطمئن بیت۔